داغي مس حسم فدريك ناسم لك دكتور ابي احمد اي اولايتي تملا بودا ادويتي كي وقت حلو توكسي سكاي اوغوتا اوغوتي تنه تنشر ولا لا يرد يحم سودان نايل وعايتو توي بعرل الدلاي اب تحسنه تنتا ممكي كدتو دعكي اجيب كي اكتمي تحتن مي عدو يتم إثيوبيا تلفزيونك عفر في هداك الله أنا هكلني كتانا كحسيتو بك السلام عليكم ورحمة الله وبركاته شنيك الحكوي داقو كمسوس نمشين هدا يسلم محمد محمد ولا يعنبو داقو فنها قحيوم إفيد داغو فنه حيوم افدركم ما تهول ايتيه ملح بدا يكون هيتو تامل لغي دكاي كونوي هيلي برسل اضاف نا اساكي محسن دغري سكاي محسن نارسم لك دكتور ابي احمد اي اولايتي ملح بدا ادويتي اوغسيتني تن بدا برسل وقت حالو ته سر راي رد يحي كون محسن ادفكوت حق بلسين هدايو شنم افدركم ما تهول ايتيه ملح بدا كاي كونوي هيتو تامل لغي دكاي كونوي هيلي برسل اضاف نا اساكي محسن دغري سكاي محسن دا فينا نهارش ملاك دكتور ابي احمد اي ملبر هدوي تتكي قالو گتيه تن اشر ور لاي رد يا حي كو ما حسم ملبر هدوي تتگو سيه تن برابر سلي وقت حالته اشر ور تاي دولتاي كورونا فيروس كل له حدود ترعته تن ركا كيتل ابك گيت ما هن لو سي سو گسي سات ني تن اشر ادي سوكتم تهم كاد كو دولت فيروس كل له ابك گيت ما هن تا مو مي كل سلي تن متكاي كاي حوغان بارو ركاي گيت ملينو تا كو گيتا حلتا تنه تن دگورتي امتلاي كدب هو يكنه گيتي مانا ينمي ال اوگتهي سوكتم بهگاويم هنا بهگوت منگدم يمي گبو زيگوچاچن ماهبرسبو است يگبالو يمل سگاتن سلاله بنزي هاكباويوچ يتتناكر سرا لمسرات بمنگستو بكل ስላለው ዝግጅነት ማብራሪያ ቢሰጡኝ ኢትዮጵያ ኮሮና ቫይረስ ይባሩ ሁለከ ሃይ እንብሉ ለብራብር ስለከለሊ ታሞሚ አበክት መይተህተንምከ አህም ፈንካዱ ኮቫይረስ ቲብርሽ ምህን መሪ አድዳይ አመልፊ ለባታን ነከኒ ወከሃይ ተባንከ መልህናልፊ ኮና ቡልተከተ መርቲ ታይ ቫይረስ ቲብርሽ ምእለ ዳይሊሳናከ ኮንቶንከ ፈሬ ተከህተን ዳይሊ ፋንቴናኒ ቶና ማሶይተ ሄገይትም ተህተንመይ ተክልን ሀርሽ መልክ ዶክተር አብይ አህመድ አድዱሽም ክርሽቱህ ካዱ ኩይ ዴልሶህ وحبارسان امكي فوكا عد دادد لسانا مهتا مكي نهتن امكي تحل تكيه تنهتن تامو مي گرسي لكي متل آبان مي گرسي تياني ملي عافيات سكتر لي كدام ملاقي امبالايو كي نهين مي نهرسي ملاك دكتور ابي احمد تاكلي كسيسم فيروسي تاروحانو كوي انكيه تنهتن ركا كي تهي افربو ليه ملونه بره عقول يكيه ينمي تحل ليه ورسم بهلوم كلل يلابراتوري اكم مغمبات تجلوال ለሁሉም ክልል ለሁለቱም ከተሞች ኮቪድን በሚመለከት ብቻ ከ400 ሚሊዮን ብር በላይ ካሽ በገንዘብ በጥሬ ገንዘብ ድጋፍ ተደርጓል ኮቪድ ተባንከ ሰጋል ከላትኔ ተንባተ ባሮ ላይ ከታሲህ የነመድሩ ደደሊ ሰላሃይ ኢትዮጵያ ለኤዲዮ ፍህንምከ ባሮ አሰናታይ ትብርስ ውግተህ ተንህተን ማድሩ ሉይ ቦሉ ለሰጋለ ገባህ ደደላይ ኮሮና ከገደመ ሃይ ለሐገባህ ደደል አበሊ አርሑቅ አምባለሲማ የነምከ አህምካዱ ኩገርሲ ባሩ ራህ እንትል ተንባለህ ተወካይ ሚዒ ደደለከን ተንሚ ይስሐስም ቢያንስ ኢኮኖሚያችን ዘንድሮ 6% ያድጋል ኢኮኖሚው 6% ፖዚቲቭ ያድጋል የሚባል ሀገር ቀድም እንደነገርኳችሁ ከ170 ሀገራት በላይ በኔጌቲቭ እድገት ውስጥ እንደይመዘገቡ IMF አረጋግጧል
نارسي ملك دكتور ابي احمد عقيتا كاي مدرول نبم منغوتا مميتا كم فدم تحت نمتك كاي كاي حيل له عفر كاي نوبلي كاتك كي ديبو سير راي بورلي يوم بوله ني هن دلي كدا عاغولي ارحكوي ورسم كي ايكونومي انصار ياين اندهونه غنا بتام بزو سرا مسرات ميتطبقبن بيهونم كفتهنيا لوط غنال عفار بتيدو كاندستريال باركو سرا جمارو بتچماري በስንዴር ሻ እንኳን የተጀመረው ስራ በጣም ከፍተኛ ግምት የሚሰጠው ነው። የሚገርም ምርት በአፋር ምድር ላይ ማግኘት ተችሏል። ብዑረሉ ደላይ ዶላቲ ይህየና ሃንገ ክትያክቴና ተነሚ ለዕን ባሩራህ ብዑረከነ ተንምከት ተሃላይ ተደሪፈል ለባተናል ፊ ሄክታሪ ባሮይ አዋሽ ያይቱኪ ኦሙቱይ አንዳዶሳነ ምህታ ማቲክ ተነሚ አዱይስም ወደ 20 ሺ ሄክታር በአዋሽ ኦሞ እና ሌሎች ተፋሰሶች የሎላንድ የስንዴ እርሻ ጀምረን ከ20 ሺህ ሄክታር በላይ አልመተናል። ኮቪድ ተባንኬ ሰጋል ባሩክ ኢዳዱል ጉፍሲ ህንታብ ህደዑቱይ ወሐይሱር ሉዲቶና ሃይ እደቢያ ክተህ ገይትማ የንምኬ ተህልካዱ ኮይ ባሩል ህተኔ ተናይ ብራብርስ ለጊኖ ገደታይ ኢልፈድንታ ተኔ ተና ሐዱል የንቲፊዒን ሚሊ ፊድም ለታሙ ሚታከም ፈድምታ ተንሜይ ፍድሪክ ናርሲ መላክ ዶክተር አብይ አህመድ አይ ከሲስም አፋር ብትሄዱ አፋር ላይ ያለው ከ አጠቃላይ ከፍታው ሙቀቱ ኢኮሎጂው እና እዛ ውስጥ ያሉ ነገሮች ታሪኩን ጨምሮ በአለም ላይ አንድም ቦታ እንደ አፋር ያለ ቦታ ማግኘት አትችሉ። አንድም ቦታ የለም። ሞቃታማ ቢሆን እርታሌ የለም። አፋር ብቻ ዩኒክ ቦታ ነው። በሉሲ ምክንያት፣ በእርታሌ ምክንያት፣ በሙቀቱ በብዙ ምክንያት ተሽጦ ብዙ ገንዘብ ሊያወጣ የሚችል ሀብት ነው። የማቲያን ዲቴሊ አልሲህ አደታይ ኢትዮጵያይ ነበህን አሳሳቤ ካረዋደካይ ለክ ብትነ አብትሁይ አባክ ገይትም ተህትነ ተን ቢሐሃይ መስሪ ዱለታይ ካረዋደተ ማይሰተከ አብቱ ከ ከለካዱ ኩይ ሐርብ ሄይ ጉልጉል ሱብ ሒቲ አባክ ገይትን ተአርሁኩይ ካሊፎርኒያ ጃሚዓተካይ ፖለቲካል ሳይንስ ሜዲጊህን ያን ፕሮፌሰር አለማዩ ገብረህወት ይክቱብህ ያን ኩቱብሉ አዶይሰም الدفقوت دردر محمد نهدا يسلم ኢትዮጵያ ከነባህን አሳሳቢ ከረወዳይ የማቴያን ዲተላልሰት ለክ የማጉ አወይ ኡድርጉልጉሉ ልገይት ማህየንም ከታ ወክሲሰክ መስሪህ ዶለታይ አስከሪዮ ሃይለ ጉልጉሉ ሃገይት ማናህ የኒኒሚ ካሊፎርኒያ ዩኒቨርሲቲ ፖለቲካል ሳይንስ ክባርሴና ሃየኒህያን ፕሮፌሰር አሊማዩ ገብረ ማርያማይ ፊርሲህያን ኩትበሊ አዶሰም መስሪ ኢትዮጵያ ላይ ሁበዋይኒ ሐርቢ ገርሲባሩ ሆገበት አበካይ ኢትዮጵያ ለሐርቢ ሶላም ፈዲምታ እንታህታ ማብለለህ ተኒሚ ተሃልኩ የስሐሰም ኢትዮጵያ ከነባህን አሳሳቢ ከረወዳይ ዲተላልሰት የማጉ ሃይ መስሪ ሃይ በአብቱ ዋይታሚ ኢክራሩት የዕህትን እንባዳ ዕሲህያን ፕሮፌሰር አሌማዩ ተሃይ ደርግታ ግዳም ዲያዓይ ዋህያን ግርሲት ክኒህ ተንሚይ ኩትበል የዓዶስም አወይ ኡድር መስሪ ፕሬዝደንት የኒህን ዓብዱልፈታህ አልሲሲኬ ዱሚደባን ሓርቢ ሰዑልቲክ አርሒ መሐመድ አሊባሻ ኤዴአኑ ኢትዮጵያ ሓግድ ወክሲሰክ በራበር ሰሊም አብላኬ ኢትዮጵያ ፋይዲክ ኢሮ መንጎሙት ያባኪሜቴኒህ የኒንም ፕሮፌሰር አሌማዩ ፊርሲህያን ኩትበል የዓዶስም መስሪ ሓርቢ ኤዴ አባናህ የኒን በራበር ሰሌ አሎተት አንቲፊዑ ሓርቢ አበሌምኬ ቶና ሲያሳ ጊታ አበ ለህ ተኒሚ አከልያኒ የኒሚ ተሃሉክ ፊርሲህን ኩትብሊ አዶስም መስሪ ገርሲ ባሮዳ አኪክ ሁጋኒ ባሮዳ ተሐቲማ ኢትዮጵያ አደል ሰላም አኪክ ደከ ኩዋይቲ አከ ሐድሊምታና መስሪ ማንጎ ጋበቲ ተአባ ጌቲን ተህተኒም ተሃሉክ ፊርሲም አወይ ኡድር ሶዳ ምራ ሐሳህ ተንተብሲ ዶላት ኬ መስሪ ሊ አንጋራ ወለሚት አከክ ያባና የኒን አስካር ኬ ገባ አሳፈነት የኒ ያንኮ ከራወት አንቲፊዑ ኩይ ሶዳን አደል ኮከራው አከ ባሪማ ነሃይ ቶና ሶዳን ዶላት ኮከራው አደት አከ ሁልታና አበካይ ኢልህብል መስሪ ኢሲ ميعيتي سودانال اسي فدهتان ارغا اكاه مراح السنها ابا قيتم تمكي مصري اوهي ادر سودان كي اتوبيا فنال يوفيه قيتما مادي تعبي سبب ابا كاي اتوبيا كنباهيان اسعى سابيك كراودات مايساتكا اللي ابتم دع تحتا مالاكي نيهتنم كي اتوبيا اكاه وررتاناي حربي اكاك ابتحتان ارح قيتا قد هابتحتان تامكي نيهتنمي پروفيسر علمايو فيرسيهان كتبالي عدوسم تنه عقيتاك فيرسيهان كتبال الليس حسن لاي مصري سودان كي اتوبيا فنات نبا حربي اكاه ኡጉታ ነሃይ ታና ማባሩ ሐርቢ አካህ ባይታና ኬ ኢልህብል መስሪ ታና ማባሩ አካህ ራዒሰና ስሪ ኢክራሩ አካህ ተየዕህ ገይቲም ታማል አሚኒህ አርሑኩይ ፊርሲህ ያንኩትበሊ
يسحسم أمتا برا بدي سك دسانا مهما بلاي أدور اللي جده يعني فرنجيلي جده لو قال في بحر بول لباتنا محمد علي باشا أبيه ين قبته حيل الله أجوسك أسك أبيه سجيه ين قبتي دلوت بهتم دي عواي تبولي سكنه تنمي كاليفورنيا هنوفرستيك بولوت كال ساينسي تيارجي يعني هم بروفيسور علمايوي دفسي هم كتب لي عدوسم أوسرس دينتوكو كوري دعر اللاي ركاكاي مراحنوكي دعر دينتوتونا أيونتي حور دابي سوهقادو غرسينهن ميت مدقم عبد القادر علي الدفقوت نهدايو سلم أغتاي ركاكا حد الأسنة تكر مها كونا بيليوني حر دابي سونوي دابي سينم حناوي سانمه إكراروكو أغتاكاي ركاكاكاي يوسي رسوكو كوري دعر اللاي كيماليه أيروي ركاكاك فايلي مراحنوكي كوريد داريف دين توك مراحين عند دوسراتي دابيس هوي حور دابيس كاي كاسوين كوريد دار لاي ركاكاي لكبوكو عند دوسرات دابيسون هوي دار كاي عافيات فانتين لاي نهر سحر دابيسي يبهني انا جفت اي داحسي افقعي كنكو حور روح ليمي تابوكو لي فدا تنبوكا دوي حناوي فدام كيني تاني مسحاسوكو ايمي حور دابيس انا ماي كان أرجعنا حرا روح لي ميك تكتيراي نهارا كساعة لي ذا بارتي إكراره يتبع حد الكون كون بيليك ذا كذا كتر حرا ذا بيسو إكراره تيجي عشان ساعتها يبرس ركادو كوفيد ثلاثتي بياكل أبره نان كلا ليتها مهمي كي كل ذا عورج لي ذا بارتي كي ميكريبيت دوتي إنما مع كلايكم تي كل دعور سلطة ما حبار لك وانقول يا بقيت انت أنا كادو دعور تكين مكتين ربنا كوري لاني هن مراح إنك مكتين كنيو كوري لساقو جوا حرا عافت فنتين لا سدي حبول تكين حرا بارس لك كادو حرا مرورو مع كوفيد سلطة ما عدي كرالي تاما كادو لك تسحبكو ما نقول جه كان تها دابسية تكين تنا هاي حرا أوي يوم لا عدني حبنا فردين تحرهيني تام بيه تدل تام فردين تحناوسية فرد أهلية فرد عايشو فرد عايشو أكل تريه تنتن وقعه نيهم مرين كي كاكتا تنا كي منو تيتي كاتا تنا متاما إنكي هيدا بارتي كي مسؤولية تحلينو هوي تو سبت اللي ما تكادو عريكا فتك كتا براه مرتاكو أدر كي نيهن كتب براري كي نيهن مرتاكو أروح لا تتحناوس أنا كهربا يتنهبان متاما كل الملدر كتنمي قلنا هاي تما قريد دعاركاي قوحا أو دلائي جيتي مكاي عند دوسراتي حور دابي سلو جيتي انتتني تانا جيفتي كل سما برابا حور كي حور تدعوا قسيسا أنا لاي تسعسام عفر ركاكي أغتي ركاكي دولتها إنه كاد أمتها برسلة تدعليه يانا ما آن دين راتاي محاينا نوكا هنا رجينا عقا عقيتك عفر كاد مانقو هوا عدنا يادكوه هنباروكي نيهونا كاد لها جنوب كاد حد بنا لا مانقو هنهان كاد جنوب تعبيهن كاد جنوب أولا لتي كاد مانقو نتكتماتي مكي تيهكتينا إنه كاد لكا حورا نيوا ماهيا هنا كادو أندر دينانا نيوا ماهيا نماي توه كنكو أوك ركاكا حد من الإمبرسيمي هنا أنتا مكا أوك دو حور دابسانا مهنا حور دابسيني كودري كادو لكا نعيه نحن كهناوي كهابانا مفردس انتا وابانا هني هنا حناوي كادو إنكي إلا حبانا هني هم مري مري إنكي عند كرده لابوك سوي كهابانا مفردس انتا تانتا مكيني مسابتها دمع ديني هني نحن حور هناوي سانا ما أوري كادو لكا منغوم حور إدانان كي هناوي سانا كادو نك عمبال سنتا هيانا طمها كادو يكوريد دعاركاي دين توس على هني هي نقفتا أحمد محمد أغتاي ركاكاي حد الأسنتاي حور دابي السهلي هني هي نإكراروكو أغتاكاي كوريد دعاركاي دابي سون وانهي نيني حور أبوكاي إنبا إتنفنهاي عندنموي نبنمو أمتاي دين تو كل نمسي مسؤوليتك أوعكوي أحور تدعاكا تحنا أبون وانا يني نمي أدويسام كارماي تماتيرو توكتكيني مسابتها أحور كادو نقا يكاها يابوكو أهدابي وانا كادو لكا ميعيه نيان سامكيني مسابتها أساكو أغات حدول حركاكي حدولوي كادو لكا دار حدول كل كيل تكيتين تن أندر دادو سيهراتا نيدا عاري حدول كادو لكا تمقور لا أرحاد هاي ساهي أنا مفرمو أيون تاكي عمدان هتر ساهي نانو كادو لكا دولتي كان هي فرديما هلوسكي كانت كادو لكا دابسين هنا نحور دفو كادو لكا أبنو هنا ما كادو لكا دقن حولا إلا حبولا كوريد داركاي دحار سيتوي بعوريي جنود دحاري كتب بركاي سعلا هنيا نقفتا أدم محمد أي حور كي حور تدعوا قسيساك أنا لاي ياس حسي مالي حينالي في حرا
إكرارهن برسوغني هي دعر حد دلوي إكرار سنبهن نما يكادوكو عمسنه تساكو حير الله قوي حود اللي بلوك ما حسن إننا لا دابسان مهتاما عمسنه أنا ماي دبو كادو قوي حتنا ديمهن يا تبانكي كونا أو دانكي أكاه مادن نحكادوكو أبن نوه أنا ماي قبل سيهدين تكوي عمي هبري إدعا ركاي ورر مغالالاي كورونا فيروسيك قد مهاي برابرسلي حدلو عدادو تعبيو فيه يان قبادقوي تتهي برابرسلي ما عدي حدو تا تنتحوه تنمي عدو تم موسى علي الدفقوت نهدا يسلم فرقتي ركاكي دولتك قبر سي دينتكو عمي بري دعاركاي ورر مكفتلاي بارو اداكي بارو كيرول جيتين تحتن دعر دايلوي كوفيد 19 اكيكي كورونا هدلك سبت هاي فايلي تعبها ادت جيتي ما هيان بولكي بحرت بنك امو تاكهتن بره ابوتيكي بره ان انتهي ما عدي حتو ابينه ينينكي الحي عدو بري رزي زيتي سيتوناني منصوفة عقل كينيه أبن تا ما عدي ما تحوه أرحل جيتنته يب عبتمي عمي بري دعاركاي مالياكي مدر ددوسيه كتبه بركاي سعالهي ورر مقالكاي كورونا دالكه كلاليه لنجيكي كوباه سيهيان قفت حاج أحمد أبو بكر كنوك إيامهاي كوبينانتين دالكاي عددوكي ما عدي تعبي اللي كتصيص وكته تنهتن تا دعاره أيونتي دالوسيني فايديك وقدت إيانيه عددوكي ما عدي تعبيه أدس وكته تنهتن تا مكفتلاي جيتنته تنهتن بره إن أنتيكي بره أبوبتي لي ما عدي تعبي كتاسس سكتم تكاي إمي أو كاي تا مكفته دايلوي بروح أدلتنيكي بروك إرول جيتين تحتني تا مكفته أبينيه ينين ما عدي حتو كدم رف يوهاي تا تهدبو هنا أجد حدوه حيلا لو تاكه تنهتن بطيوي كتيانا فردين تحتني أرحوك عدو سنكي تون نهاي تا أيون تاي تاك الجيت مهينيه دولت كي عافيات مهرات للاي تحيه تنهتن يوكي مراحسية تا ديقلوكو أبونو سانم فردين تحتنمي تا دالكاي تتليهجا حائيهي تي تيا دقوركاي دولة تحيتنه تن أفغاني ديقويسكاي تتليهي عقولكاي عقول سيمكاي تا دالكاي نيبادولويا كفريدي ويتاحتنه تن قرال تامتانا فردين تماي عدوسي حقيلكاي عقول بكا ولايتو هيجيت مهيني ينقفتا تسفاي إسلي كبوك إياما هاي ني دالتليهي ني تيني بيتا حدوني قفوسيه تنهي أبنهنا عقولو أهد دبوه مياديهي وريهي تا دالكاي ني رسوك بوكو انتفنا هاي دي اي حينا ملاي فردي مهيني ين عقولو أبنو أرحكو عدوسي اللي حبلو عقول ka habeen heenin ayunti isle kabuk iyamahay nidaylona habtahtan hita maadi ukulu kadam rufunihi numahayta dalkay maadi taabinel taysak suktem takay imay ni dayloy mi haddoloy mi durulni matartami kadar rufunihayta arxku adusin tabistukuy gabir sihidin takoy awash magalah adini soloy geetin tahtanihtan nagabada goyti tihi arugubi tonna hay diaspora igla hadoytiti برابر سلم ما عدي حتى تأبينه نميت مدقم هذا فقط دردر محمد نهدا يسلم أوي أدرباد ورلك يميته عن كورونا فيروس أكي كوفيد 19 كيسقال بعد أمة العدد تعبي كتاسة جيت ما هي نمتنبلي بعد أمة تا فيروس كتاسة هي العدد تعبي اللي تترسانا مدي عانا هي نيم أمة دي أهان ملهي تحت أنام فديم تحت نيمي فرموي بعدك برابر سل إدار التنيه تن أمة تترس جيت تحت نيم كي أفرج تيركا كي دولة جابيرة سيدين توك أواش صباح كيلو هم قال هدايلو يوي يربا دولت عيش أرجو به ديسبورة إجلا كوفيد 19 كيسقال أكي كورونا هدالك قدام فايل عدد تعبيه عدت رده جيتيمتا قبض قويتي تيان انكال في بوليا كأيونتا بوري كسليت حاتو أبيني مي عدوتي تامت تحسيرتي أرحل جيتيما كياب أبتمي أواش مقال هدين السوق نهار سيسا عالقيفتا إبراهيم محمد إيامهي عرقوب بهدي أسبوره إقلاي كوفرت بانكي سقال سببال تعبي عدت رده عدد دول إس دي عيس إني دود دي بولا ليهن أيونتا أبيني ينين عقولوي كدام رفا أكاه إياني ينين مكي قال دين سو قد سينه اللي جحس أرحكوي تنهن ستة عقلان مه عاداي تابس لي أدرت إتندع سولك فوحة هدي قوسك أكاك يوعينه ينين أيونته كوه أنيو يا يبولين بنادمينوت أروه تنمكنو قرسي إقلالي حقاي سوساكي حنكام مرتي دولة تقدع سولك أيونته أنو كوه أنيو يا يبولين فردم تيان مسيح تترساك أمتاي كورونا هدالك هكالولونمك عمالك كلا سيني سيني دحرسانا دولة كي عافية تتارغو فيوكي أسحو السمعر لك دي سانم فدم تماي تمحلو كل كسيسم امتا اواش مغالا كادو كو كوفيد رتمن كسغالا كورونا بياكل كد حلوي بار حد يعني سبتها او امتا كادو تسينر يعني سبتها او امتا حتى من فدم تاركو بولكي تبن
تمن حبتك كيانيا ألف كي تمن حبتك كيانيا سليدي عدبو الركادكو تجيلك يا عرقوبك دياسبورة إجلها أولايتو هي نهيا جفت سعد عمر إسلك أبوك اللي عدو يسن لاي نايون تي أرحل من نوانا مهاي الذي أهاي نعمل نينا أيون تحتو أبانا بارو بريني دركي نلتني تون نحكادو هي تحتانا بيالي روغ المدول مكيني ساهدايتي روغ الكل سالي أبنا كينو كوي نجلاي جرسيما قالو لطبس لعوك الأبا جيت مانا إيك لك لاي تدال كنامو قدام فنهاي أمة تحتانا مدفوحة إدي إيون وانا هي نيمي تهلكو كسيسم تون نحتمكل جيت مكحتو كهبينه ين مرتي غينه ين حاتوي اسكت له تنمكي تهاي معي ابتو غرسي مراحل لتكم دعتكنه تنم تهلكو عدوسن اواش مقال الدين سوق ماي صدغاي امته هنغاروي مكتب خني غفي هنداغي يس حسم اوسرسي الدين تكوي سفرد على لاي كورونا فيروس يوفي كان لاي ايونتي ددو سوقي جيم فدنتات تن برابر سلي تدعت تونات گوسن ولد عنه ين گورلای برابر سلیتا مومی اكو گیتم تحت می عدوتم احمد صالح دفکوتا للم افرگتین هرکا کی دولت کای او سیرسی دین تو کو چفرد عارلای بو عریکی تنهای لیتا مومی الفدن تنلای کپیتال میزانیتا یونت فندین زکای اجنتی سایتم عبلی کا گیان نهای فدن تسن تن تا مومای تن کا دکو بو عریتی سن منو ملا گانا گدیه دلوت لسن تن تا ما کا تکن های اجنت فنتینا بکای دلوت لسن تن تا ما تکه نیمتیا بن تا تا متای دار دین تو گفتنی ابت هلسن کلی دار کا دین تو سالهنی هنی هنگفتا نورا وتكلس حسيه ان نلاي دلوت لسن تنتا ما جنت فانتين سكاين سايتم عبل يكا جن ان نكيت النهايه بورتا متى ابانا هي تا دلوت لسن تم مرتكا جن ان هاي كم فانتين سكاي اتا مو ما اقرارو هاكاي تايس سن تنتا ما كتكن هاي اجنت من ملا غانا ملاي بور لك تقوي معتا مو ما تكيسن ان كي سايتم عبل يكا دكو دل بالك غدوان ان هاي كن فانتين سكبين هن ان مي كاس سم بفرد عركاي ليكوت بيو دسال هن هن ان محمد دوبلس حسيه ان لاي اوي دروي ان تنتا موما ايون تفنتين زكاي سايتم عبلا كاغين ان هاي تايسي تنتا موما ابكاي ميدلوتو اوي دروي كاغيتم ودودي ان كي سايتم عبلا كادوي ايون تي دد باركا غرسوي ان هي انكار حلا كاغين ان هبين ان مي عدو شم تو كل كلاي افركا كاي كاي عند عند تواتكي انتربرايز كتبه بركاي حجي لا سعل هن هن ان غفتا عبد موسى الليس حسيه ان لاي اوي دروي ان تنتا موما كادو كوي راح كهلختن ناكي تا دين تو تهلي كادو كوي تا مو ماي فدين تا تني تن تا ماي دا بسانا هيون تفندين سانا كادو كوي كل حد لو يني هني هن غراي ايون تا هاي اي ففايل لفدين تا كل لفدين تا نلي حين فدين تا تهيل عد كادو كوي حور دا بسانا محتا مو ما ابي هني هني نكي تا مو ما كادو كوي اكا باي واي تن هاي كل دا غراي كا كام بالين تا تن تن هي لو لا كا يا وين فدين تا تن مي اللي حسيت تفرد على كادو كوي لي حد الحوا هني هني هن كاما كتم بار لكم مثلا شو يعني فدنتا يعني انا هاي نانو تعال حد انت انا مني برابر سلطان من كل كل هاي مني الا في يعني حدوك يعني مع حد القحانة دي كل كل معنى هاي كورينا حد التشكي طب قال برج حد التشكي ومتابو بسانا مال التشكي قلت لنا حد يعني هني مالي لك كورينا حد يعني هني مالي لك ما مدبيرو تاع مالك التشكي تاع مالا كان كل هاي مني كان دعبقع هاي مني يعني لا حد في المدينة جدي أصابوا أكل بوع سنما يعني جراوند في يعني لكن مثبت لا قدم عثمان هي لحبول يا جنتي فردين تحسني تند دوس تام وما يكادو كوساين توم عبلي كي بوري كلا كادو حور ده بسوساي ده ما يكابي وايتن هاي كين عم بالين تحسني تن حيل كابيل ونمحتياج فرد ده رغم يصير دعوة متل دسني مكتبك ما ده هن دقيل مسام سرمان اللي ده لك كي أنا ما ها كمالا دريفة حندوب بهايتي أب تحت عند ما دور ده لك دريفة دحيرة أيون تنو ده لك دريفة دحيرة أب تحت عند بارو ده تدلسا بارو ملاقا يا نم حي أنا ما هو دريفة ملاقا دريفة ملاقا إنت عادي أيون تبدي ملاكسي ما حدا دابسانا مهن نقادو دابساني هن حوات دا حيري فرد باقا عمداني تبقى على الفيسبوك والكا حدري تاكا سانا قاعدة سمودو تو قامده ما عو قامده قلي قامده عمداني تي سي سي حدري تاكا سي تل دافا قسانا سي عال سي تنعي بتابا قسانا قعمو يتن مهوتك دادال نمهوتك دادال كيني تاكو هيتا مصون سني قبطا قليد دلين تاما بتونا واي جسم ميني حيينا مالي ينا نحتنا خالص
ملاقي تو قد عندنا تي دسمة كل دار حالا تساق مريم بارو لمو باقنا حور سني بارو لو إيه دو هو أمتة كهدامانينا دولة كهدامانينا ولم فاتت أفه أويت التفن تبنا كفلا عفيت دحريه ملا كورونا فيروس وكسيسا كي يعيهن أويت سينتي تبسي يوم والرئيته تلبتن كيف فرسا عوتها دتاي أفرال في ملحنا بول ملحنا تبان كي كونو يكهي أن مراكاي أبينيهن إن لبرتو رفوك علوي بول صدون كي لحي يكهي أن مرالاي كورونا فيروسي جيتمم تهل لحكادو كوي والرئيته تلبتن كيف فرسا عوتها دتاي تبان كي ملحن يكهي أن مريتا فيروسي كي عفوتو لعيهن ميتم دقم ورأيت لبتنا كيف رسعوا تهدتونا هاي ربتم أني ويتهتنمي عافيت حيره ملاكي هو تتهله نميسم سودان نايل هنمي كادوك أباي وعايتوتوي ورأيت تنهتن سديحة بوليسونوتا كأمهوي أبا كتمي تهتنهتن بعوري تاموميتي منغو دلوتاك كجيا كتمي تهتنمي عدويتم الدفقوت دردر محمد نهدا يسلم فرنگی الگری خیلی کوی سنتال فی تبان کیتی اسودانای بریتانیا حکام ملاقات یوگ باستگوتهتان و دیرایی نامه بول کنتم هکتار تا که تام بارولوی بعورت تامکا امسین نه بینی یه نم تیابن جزیره هدری فال گرسید بونال کادو کوی نامه میلیانی هکتارای که بعورین نه بینی یه نم کی نامه میلیانی هکتارای کادو کوی جزیره هدری فال بعورینی یه نهیه تای بول الفیک دقت که تام بعورابینی تی سینی منود ملاقات سوگتهتان میعد دوسن تبع عور کادو کوی اسودان عدد دک بولوی لحتن جبای سنتال فی سگل بول ملحن تبان فنح kaay tabarul buure yihiin isugeen hangi ani waa maak ugu takaay awey wadri buure loodo naba intaxan hadda tigeetin taht suudaanak xigila malaakaay buure malaakaana abdul kaadir al turkawi yaadusa leetigtaan tifee waana hanimi awey wadri buura beenet li taab ka taas tigeetin taht nim kaaduk buura beenet isla ka tukwi yaadusa wii man guud dirahay suudaanum matal ka taas hana awalayla raacisna ruq aan balaana hanin etiopiya knaba hanas asaabi kara wadaa sisugo gaba kala ka tikiki suudaan buura beenet li wii ka taas xugeena awalayla raacile mihki balaay suudaanum mata leetan mi yaadusa etiopiya dowlad ayay waayti adda gahayaan barudaaya ka habya ke waytan habtahtan tamu makadu kuy sudan islika tukuy nabam tasukutih tan mi adusin masri dowlata abawi aaytud masri daylo kala hamari antifami faydi ali waytahtan imtaka imay masri dowlata abawi aayta daka gahayaan baru kuy inki ku baratahtan baru kinitan imki abawi aayta daka gahayaan baru masri daga ratahtan hiya abawi aaytud habtahtan tamu makadu kuy mangu dabona fanaha adafidita ki tan mi adusin abawi aaytud tabana hin tamu matay masri dowlata daftakim hinna aaytud biyake sudan lugu hakay sayki salam gitalay aninan ta تفتيجين فردين تما عدوسين إتوبيا هدولة تايسمانو كحملك تان هبايو عيتو تابتاه تان تاموا إتوبيا هدولة ديبو هناي أفريكا هبارو ردي تان في عمري عليه تان مي سودان دولة عدوسيه تان متابن مصري دولة كادو كو هبايو عيتو مصري كلها تان بارو ردي تان في عمري فاري اللي وايتم تكا إمي تهم كادو كو إتوبيا كي سودان غير الأقل اللي وايته تان تيا كنيه تان متابن داغون هدا يوسي سكتي مع علي دريسي ستيم فنات البرد دحرساك عفيت تتارو بتحيت نهتنا فايد دي أبي نوسي عرقوي داغون سلم مدريد تادي حقي لهنهم برنامج ديسي نحب زمان